سلام في تواتنا كبراتن بيت السبت تقرأ برودكاست سيرفيس نعلة قدام 27 سنة خلال تشون 10 عام تمرت تواردو حدشتي وانا وزيناتات حيزنا لكم قريبنا لنا حبروت أنهيتكم سنة كون بمعدام نابزرزراتهم تسقاقرنا بقدام النت مغالة قدمي حدا معلت زنبرات جنكت ناب عللتا تغيرهم اب تقرأ زقات مقفان تقارو طرح زيكونس انكون لاين ايرتراوين ناكات عخوين اللهم سنة بباوي زمن على مسجد قفات طيبل دمت حزبي يسمع قبل انكلو ايتا اماني لاسفا بوغانو بزين وركونتات انا نخيد زلنا قبل تزارب اللهم عب زين وركونتات لنا بنور حقنا كايدان كنكيدا ينخلن بنور مت محسبي ندخونتات كنفتحي نخلن زين وركونتات ينازلنا نزن زين وركونتات كنا محدرولو نخل حتى افتق بحري ودا بإثيوبيا بإثيوبيا طرح زيكونس بإيرتراوያን ون زدقفي زبلو إيرتراوያን ترخيبهم بيرو مقعزة تقرأي كاو ديسابان مقالة عبيت تكالات أوتوبسات كم زاقر فليتوام تقرأي 530 كلتن كنتال ورقي بخين نكتب القليزام بخلي حبريتا أمريكا بقرنا أفريكا درونات كم زوافرت فليتام بأرم سوعي دقف يزبل كسز غير بلو سراويت سودان مسمرات كارباري سفي بتاتس كم زلت فريجوم نزاتهم كالو تقدست مبالتاتنا اللونة مسانات الحوم بقدامنت بأرم سبعي دقف يزبل كسز غربلو سراويت سودان مسمرات قرباري سيفي بتاتس كم دلت فليدوم أرم سبعان سراويت سودان يقبرو علو زبال دقف زملكت زخونا ملاش كوانت زهابا من قصبل تقناقن نتنسو زدقفو سراويت حميت سف زي بالسعرات مساقات أمام تدقاقام كسيت كغربلو زنحيوم هزقن تي بأرم سبعة زدقف يستوى سراويت سودان نختم أكور مكونو مقوزار قبل المسمرات قرباري سيف زغطي حيل الله بمسارة زدما سراويت سودان أو كفلاغر سودان بلو نايل زقورو زلو تدرام متقعت بمحيال كالي استراتيجيكايت كتما مقوزار قليزوم السقوم تزينة بعد وقت فتان دقافن مشارختو من زدقامولو زنبارو مسمرات قربن مقرات زعلمايو زناي مداتا سقوم تزمت حايلتات مكلغال سودان نبتاكا مقابيتا تحيزا او تحتغو زراري سيفن من قصاص حارنة حزب سودان سمين زنبارت استراتيجيكايت كتما كورموك ابا دوب سودان ايثيوبيا نتركب ابي وتادرا متقعت دحر مكياديوم منجتات وتادرا حبريتا كم زغلصو حايلتات منغستن اب كتما كورموك قدم مغسغاسوم نتاب زواغي سانزركب كبابي البار ماليسوم تقاطرهم الله علامهم دما نتنايدب مسمر مولو بمولو نمقوزاريوم كتما كورمك دحر سكتمات زواز غونت اد دمازين او كفل هاجر بول نايل كاب زلو اگدس ختمات حنتيام تبوتا مسكوروا بتاغرات ኢትዮጵያን ዶ ሱዳን ዘራخው አቤት መስመራት ቀረብን ወታደራው መራخዊታትን ዝሐዘዮም ሰበስልጣን ሱዳን ኢትዮጵያን ተአመንጓሪ ሴፍን ኤስኤፒኤልኤምን ዘሎ ልፍንቲ ብደወቢሉ ሎጂስቲካዊ መጓዓዝያን ቀረብን ደገፍ ከረክብ ተፈቀደላ በማል በተደጋጋም ከኸሱ ጸኒሐም አዲስ አበባ ግን ዝኽስዚ በተደጋጋም ክትነጽጎ ጸኒሐም ተሐድሽ ዝተጓሃረው እቲ አብ ሱዳን ዘሎ ግጭት አብ ዘባ ከስዕቦ ዝኽልጽሎ شغال كوين لهم أفلم ما زعمت بسراوي السودان استونجفت درون نابين شانغول جموز إثيوبيا متقعتب في الزمان سبيلات بمقتلنا منغولتين هاجرات نايدو جتشت تمزقيبو نيريوم تاب ميازي 2023 منغو سراوي السودان RSF نستجمر وقعد السودان 10 قدولن كلو أستات 13 مليون زخون دما كامربتم تمزاوي لهم لو زد ما حدا كابتم زخفو سباو كلولوات عالم غير ويركاب تنتنت كم زبلوا مقوزار كورموك نتي بدوبز متزن هيقربن وستوسخي حيل المسمرات بمبتاخ نمن قصاص ريسيف عبدو مورا السودان بعبيو كداخمو يخليهم سوى ديما أنا من يمن سوى ديما هاي أرض سمعنا سوى ديما جاقاني يمن سوى ديما سوى ديما عبيل كتملنا سوى ديما كلا شمع قرنا سوى ديما عبيل كتملنا سوى ديما سوى ديما عبيل كتملنا سوى ديما نفع تحملنا سوى ديما حواد غرنا عن حواد غرنا عن حواد قلتنا عن حواد بخلي حبريتا أمريكا بقرن أفريكا درونات كم زوافرت فليتام من قصة سبال بونفرسي درونات أمريكا بجبوتي هبتزوبا فوليتوري خوين اللهم بجبوتي زركب زي أمريكا سراوي تقراين أبديسابان تاتو أبديسابات ستاك خبر كاتو يكبل أور حدار كلتشون أستر وعتنا متمرت كم زقلت أيرستان بجنرال زانا استوهلا أمريكا وجنرال زمرح زنور زي سراويت أمريكا أبجبوتي مستشعر زكاي زنور كينا تقراي زنور متسار زوم سعبو أقرم تزعباتات تقاتي ممنيروم يوم جنرال زانا أبجبوتي كابقوم
2021 كساب قنبت 2022 نقاطر فرنجي أب جيبوتي أب زركبنا أمريكا حيلوان أزاز خوين قلقيلهم بزعبا متاو سراوي تقرينا بدي سابا ملكيتو من لاش كفتين مس جيبوتينا ودت آتينيريوم أب 2021 نتي أب إثيوبيا تقع أديس أبابا بتحزن بروان زخوينات نقيح بحرن قرن أفريكان سقات زمتي بموال جنرال زانا سراوي أمريكا نهند بتاوي كلولا من لاش نمهاب دلو مخان قالت نيروم ناي جيبوتي ناي شو مرقات دما أمريكا كاب جيبوتي تبقيسا قبل على إثيوبيا وتدراو سقمتي ويه مدقعتن هتفتم منقس جيبوت فتم كم دا يفكر وقعاوي مقلاتي يبولو نيروم بدحرزت الجنرال منقس إثيوبيا درونات ببازحي كفكر اللي بمقبارو سراوي تقراي ندحريت كملس تقبرو تزاوار سقمتو سيدوم قدم حزنا ورا سرح جنرال زانا قدم أزازو مخانو أبينتاغون ناي أفريكا بوليتيكا وتدراو قدات مكتل دايركتار أموداتا جن بطروتات سنابيتوم الجنرال دحر نويح عمتات أقلقلوت أبسنا 2024 كاب سراوي أمريكا بخبر طروتاوتيوم نحيز ناي تاب جيبوتي زمدبرو ناي أمريكا وتدراو حيل على أزازي ميجر جنرال شاين بي مورغان يوم إذا أزاز إيو درون أو فيروز بحال زلوم جنرال شاين مورغان إذا حلف نتزتركبو أبز حلف ور حسنا 2026 وقاطرة فرنجي أبز تخير وقعو ناي سلطان مس غارسن سرعتيوم نتسلطان كابتن حد عمت زاكل كإزز أنهي ميجر جنرال ماتيو دبليو براون يتركبوهم وان حلف نتو أبجبت خوينو عملا قرن أفريكا إثيوبيا سوماليان كبابيان تامرققع مس هاجرات قرن أفريكا متحبار مفتارن ترى قبرش برا مسرحنيوم لعلو مرحة أفريكا متنا مكيرسن سرعت مرحة بناي ملا أفريكا أمريكا إزي لعلو أزاز بزخون جنرال دوغمان أندرسن يوم إزي حدش أزاز ينبقر هبقرن أفريكا درونات كم زوافر فليتو زلوم أمورا أفريكان كبابي من زقاتمو نايتار شبرن سللان سرحتي كاندي عند ما خاليوم إزي من قصاص زي بغاندو هبقرن أفريكان ماياتك إيح بحرن زقاتمو نقرات كل تفكرو ملسنم هابس تدالو حيليوم بتوسخي أب سوماليان زركبو على الشباب كمون أبي من نزلو حيل تاتوتين مكتالن متقعن زعلما بزعوا درونات أمريكا بجوت زلو كاند نتوتات إزوم زسعبيام كاندي معرفتات درون كامب لومينير أب أحقر أفريكا زركب انكو قوام وتدراو معسكر أمريكا خوينو لعل 14 تدراويانا سبيل سراحتنياتات نحيزي ركاب أما جمرتان يدرون برراتات كاب زبوتا زين زل على نيران معرفو نفرتي شابيلي كاب كامب لومينير ندبو بمعراب رحق إلى زركا معرفو نفرتيهم نايدرون برراتات بس ناي جبوتي أحقرو معرفو نفرتي ناي سبيل برراتات بمقجعو ناي دحنا نتسقات بمفتارو من بسنك زقاتمو نايدرون مخسكاس حادقاتاتن كلن درونات أمريكا نابزبوتا زين تغيران أبز حزوان نزي معسكر زي أبا عالم كابزلو عبيت ما خلح درون حاد خوين اللهم عينتاتن تلوخن درونات سراويت أمريكا بجبوتي ببزح زتقاملهم MQ-9 زتبهالو زمناوانن عطوغاتن دروناتيوم زن درونات زياتن ناي مرداتهم اكاب سللا كمون نستمرتو ناي رعدي مرحتي بناي أير مدقعتن ناي موقات تلوخوتات يسالت زشفنو زبان غرنا أفريكا بحفشة نسوماليا يمن كيح بحرن وشمت عدنن زت على اليوم اواناوي ناي جيوبوليتيكا سقاتات دما سقاتات حيلتات حوتي أبي من زنقصاصو عطوغات حوتي هبكيح بحري كاب زوردو زلو مدقعتات تتحيزهم تاب جبوتي زركو وتدراو معسكر أمريكا كامب لومينير بمسايلات حوتي كتقع زخللو لعلواي سقات انتلجي ركاب زغدقت حيلتاتن أب جبوتي ناي أمريكا طرح زيكونس ناي تشاينا فرنساين كالوت هاجراتن وتدراو معسكرات بتعم تقرارابي أب زخون بوتام حلام أب تزوبا دبلوماساون وتدراو وطرتات يبرخت شلوم تجراي 532 كونتال ورقي باخين نكتب الجليزام أب تجراي كاب كلتاشون 15 كساب كلتاشون 17 عام تمر طرح 35 طن ورق نتعدن سان بتكنولوجيا موان استرقف عندنا دما 53 طن وي 532 كونتال ورق 5 باخين تجليزام أب تجراي كاب كلتاشون 15 كساب كلتاشون 17 عام تمر طرح 35 طن ورقي كم استعدنا أب كيد زدما سان بتكنولوجيا موان استرقف عندنا 53 طن ورقي كم باخنا أب استراتيجيكاون في نتكارت 25 عمتات ماخذ زغور مزنعتاو صحف زغربو بروفيسور مروጽ حاجوس قاليطوم بروفيسور مروጽ نزبلو اوصيت مزنعتن استراتيجيكاو فنوت كارتان معدن تግራይ ማخل ገይሩ በቢሮ معدن تግራይን ኢንስቲትዩት መጽናዕትን ምርምርን ፖሊስ ትግራይ ኣብስተዳልወ መድረኽዮም እዚ ፍኖተ ካርታ 25 ዓመታት በተበግሶ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ተዳልዩ ሃፍቲ ማዕድን ዘላነት ንምልማዕን ኣብ ቤት ቁጠባ ክልል ትግራይ ምፍጣር ዕድል ስራሕን ካብ ወጻኢ ዛቱ ፍርያት ኣብ ምትካን ልዑል ኣስተዋጽኦ ንክህሎ ዝዓለመ ምዃኑ ቶም ፕሮፌሰር ኣብርሃም ኣብ ዝቕፅሉ 25 ዓመታት ሃፍቲ ማዕድን ትግራይ ብሳይንሳዊ መንገዲ ብምሕዳር
ንዕቤት ትግራይ መሰረታ ምንጻፍ ሮይተር ከም ዘለዎ ድማ ገሊጾም ኣብ ዝሓለፉ ዓመታት ዝነበራ ፍጻጽ ማዕቤት ሃፍቲ ማዕድን ትሑት ምንባሩ ዘዘኻኸሩ ፕሮፌሰር ሙሩጽ ናይዚ ምኽንያት ድማ واحد عقور هافتي تفترة زي كونس من أستمتع كم زنور حبيرام أمانجو فيدرال منجستن كلا منجستن أبو وهاب أفقادن محدران كفتت بمنبارو زفر المعت هافت فترة كعب كم زي كعلب محبار أبز متعسران حمشن عمتات لمعت زفر معدن نكبر رخص توصلنا سلطان تكبار فيدرال منجستن ناب كلا منجستن من محل لاف كم زد اللي ردوام أبز زفر معدن استحانت مدبات نمعواتن تافت معدن باقباب من كلمان نلمعت معدن باقباب زمرح نزور بوليسن استراتيجين مدلاو من محياش أواجن دمبن ጋጋ ፖለቲካዊ ሃዋሁ ምፍጣርን ከባቢያዊ ሰላም ወሐሰን ነዘፈር እኹልጠመተ መሃብን በጀት መመዳብን ከወሰዱ ካብ ዝግባኦም ስትራቴጂካዊ ስጉምታት ምዃኖም አመላኺቶም بخلي وجن بيرو مقعزة تجرين كاب الدسابة مغلى عبيت كالات أوتوبسات كم زاجر فليتهم مناسي تجرين نادللون عبد الدسابة كخبل للصنحهم بزبل كم استعجروا وانت سمع لهم لو تقبلهم بشمن هيز بترانسبورت مناسي تجرين نادللون عبد الدسابة كخبل للصنحة كالات مقعزة أوتوبس بمحدار تجرين تاجرهم لهم يتم استعجروا تكالات قدامه جيون ليوباس يهزب معمل على شان عقل قلت على في النتو يتوسنه يقل مخبر كلاي حبشة ليوباس يهزب معمل على شان عقل قلت على في النتو يتوسنه يقل مخبر እንትኾኑ ካብ 27 ሰነ 2018 ዓመተ ምህረት ጀሚሩ ሙሉ በሙሉ ታጊዶም ኣለዉ ዝገዳ ዘሳዓመ ፖሊስ ትግራይ ብለይቲ ዝግበሩ ጉዕዞ ሙሉ በሙሉ ከም ዛገደ ምስገለጸ ድሕሪ መዓልታት እዩ ዝኸውን ዘሎ ኮሚሽን ፖሊስ ትግራይ ካብ ማለን ካልኦት ዘዋታትን ተበጊሶም ናብ አዲስ አበባን ካልኦት ክልላትን ብለይቲ ዝግበሩ ናይ ህዝቢ መጓዓዝያ አውቶቡሳት ጉዕዞ ሙሉ በሙሉ ከም ዛገደ ፍሊጡ እዮም መንግስቲ ትግራይ ህላውን ድሕነትን ህዝቢ ትግራይ ንምውሓስ ኢሉ ኣብ ዝወርሕ እዚ ኣብ ዘውፅኦ ኣዋጅ ህጹዋን ዝኾነ ትግራይ ካብ ዝቐርበሉ ጻውዒት ክተት ወይ ካብ ምስላፍ ንምምላጥ بمحساب استفلالي ميلاتات مثلان تتطعيمو مغزعات كوهابو مخانو مقلاص يفلات قدم هزي عب تخلل بليت زقبرو قعزوتات هزباو مقعزة يفكادو نيروم يام تخونا قرب بمسارة حلاف من مرح ترافيك بوليس كوميشن تقرأي يتاب رح ورده زي تفرملو وقعو دبداب إذا حد شقاد هزي كاو 10 سنة خلتشون 10 نقواز راقز جاميرو عب قبرزو على خوينو كام مشت ساعة 10 خلتن فرغان كساب نقو ساعة 10 حدن فرغان بنايت خباب أو قواز راه زقبر زخوني خوان قعزو تتون كبل زي يوم تنايم أجارو سنة كبيرو ترانسبورت مرخبا بعشرة 3 سنة كلتشون 10 عام تمرت 20 سنة 20 شدشون بستضعف دبداب بمسألة كيرو زي توسد مخان وتجاريجهم بوليس تجرين تناي حزب قدعت نمكل خلنا بايت هذا الخناتات نتخاتله مس أبلات بوليس ترافيكن مرمر تعقلاتن بمتحوار صنع قدر كجبر ممرحي هم محلال فلام بوليس بز من قد زينة بايت هذا الأجمعات مفتح صنع قدر كايدهم إذا حدش نايلي تقعد أجدا نمولو شو زواتات بوليس اتخلل تمحلالف كم زلو تدبداب بيبر كلا منجست تجري أبزورحي أبزور زواج زوان أبعنك سلسن حدا نوس عنك كلته هفت فترون مقعز بزحقة وتشكر كاريس تتعمم أهجل قلت مقعز يذهب كاب 13 كساب 15 مقطعات كم زعمت في اللجام بتوسخي قدهم تزاوري عن مدى إيكونومي مثل حبيرو ناي ترانسبورت قلقالوس حزة وإذا حق زسبت مع سرتن جنزبن كم زغط حبار تي بشم كلا منجست تجري زوج كم هيومن رايتس ووتش حبرة أوروبا زامسلو استفلالي تكالات طعامهم قلجهم لملوم حتى أفتك بحري ودا بإثيوبيا بإثيوبيا راح زيكونس بإرتراوያን ውን ዝድገፍ እዩ ዝብሉ ኤርትራውያን ተረኺቦም ስተሪዮ ብፍላይ ብወገን ትግራይ ኢትዮጵያ ወደ ባሕሪ ክትረክብ ይብላን ዝብሉ ዘይነዓቑ ሰባት ኣብ ዘለውሉ ወቕቲ ምዃኑ ድማ ሃገራም ዛዕባ ኮይኑሎ ሕቶ ተጠቃምነት ወደ ኢትዮጵያ በኤርትራውያን ከይተረፈውን ክድገፍ ይግባእ ክብል ፕሬዝደንት ማሕበር ባሕረኛታት ኤርትራ ገሊጾም ሕቶ ኣፍደገ ባሕሪ ወደ ኢትዮጵያ በኢትዮጵያውያን ጥራሕ ዘይኮነስ ብኤርትራውያን ውን ከይተረፈ ክድገፍ ዘለዎ ጉዳይ ምዃኑ ፕሬዝደንት ማሕበር ባሕረኛታት ኤርትራ ፓውል አንቶኒ ገሊጾም مسواناوي مدب ኢቲቪ ቃለ መጠይቅ ዝገበረ ፓውሎ አንቶኒዮ ምስ ሕቶ ወደብ ኢትዮጵያን ምስ ናይቲ ዞባ ናይ ሰላም ኣማራፅታትን ተዋሲሩ ኣብ ዝሃበሮይቶም ኣብ መንጎ ክልተን ሃገራት ዝግበሩ ስምምዓት ሕግታትን ስርዓታትን ብናይ ወዲ ሕቡራት ሃገራት ብዘማኸለ መልክዕ ኣብ ሓበራዊ ተጠቃምነት ዝተሰረቱ ክኾኑ ከም ዝግባእ ገንዚቦም ነቲ ጉዳይ ከም ዝኾነ ኤርትራዊ ብናይ ንግዳዊ መልክዕ ከም ዝዕዘቦ ዝገለጸ ፓውሎ አንቶኒዮ ኢትዮጵያ ከምቲ ኣብ ካልኦት ሃገራት ወደባት ተኻርያት ትጥቀም ኣብ ኤርትራ እውን እትደልዮ ኣገልግሎት ንምርካብ እተካይዶ ጻዕሪ ሓበራዊ ረብሓ ክሳብ ዘሎ ንውግእ ይኹን ንስጋት ጸውዒት كون زخلل ምንም ዓይነት ምኽንያት የለን ኢሎም ኣብ መግለጽ ይቀጽሉ ተጠቃምነት ወደብ ዓሚል እንተዚሃልዩ ንሕናውን ተረባሕታይን ክኸውንን ስለዚ ትሕቶ ሓበራዊ ክብሎስ ከገለጹሎም እዚ ጉዳይ ኣፍደገ ባሕርን ዝቐጽል ወለዶ ዘየድሊ በሰላም ናይ ገዛ ዕዩን ሓዲጉ ከይሓልፍ ሎሚ ብሰላማዊ መንገዲ ንክፍታሕ ምስራሕ ከም ዘድሊ ፕሬዝደንት ደጊሙ ተሓሳሲቦም ነቶም ጸገማት ነባርን ዝሕሸን መፍትሒ ንምምጻእ ሕዝውን ዓበይቲ ናይ ገዛ ዕዩታት ከም ዘለው ዝጠቐሰ ፓውሎ አንቶኒዮ ዝሕሸን ኣብራን ክመጽእ ንሓሰብና ከለና ተኾነ ግን እቲ ዝኸፍአ ነገር ንገብረልና ክብል ስጋቱ ገሊጾም
ብዝሓሸን እንኮን ኣማራጺ ሓበራዊ ምትሕብባርን ልምዓት ኮሪደርን ዘጠቓለለ ቁጥባዊ ውህደት ምፍጣር ምዃኑ ዘመልከተት ፕረዚደንት መትከል ምሃብን ምቕባልን ብሰላማውን ህዱእን መንፈስ ክትግበር ከም ዝግባእ መኺሮም ነቲ ጸገም ምስ ኢትዮጵያ ጥራሕ ዘይኮነስ ምስ ሃገራት እቲ ዞባ ብሰፊሑ ምርኣይ ከም ዘድሊ ብምጥቃስ ምሁራት ፖለቲከኛታትን ህዝብን ገጽ ንገጽ ተራኺቦም ዘመያይጡሉ መድረኽ ክፍጠር ከም ዘለዎ እውን ገሊጾም መቐለ ቅድሚ ሓደ መዓልቲ ዝነበራ ጭንቀት ናብ ዕልልታ ተቐይሮም ዩኒቨርሲቲ መቐለ ንመበል 33 ግዜ ከምህሮም ዝጸንሐ ተምሃሮ ኣመሪቖም እታ ከተማ ብናይ ታሕጓስ ድባብ ተሓዲሳ ኣላ መቐለ ዩኒቨርሲቲ ብዝተፈላለዩ ዓውደ ትምህርትታት ከምህሮም ዝጸንሐ ተምሃሮ ሰነ 27 2018 ዓ.ም ንመበል 33 ግዜ ብድሙቕ ስነ-ስርዓት ተመሪቖም ኣብ ዕለት እቲ ምረቓ ንፕረዚደንት ዩኒቨርሲቲ መቐለ ዶክተር ፋና ሓጎስ ከም ዝበለዎ ተመረቕቲ ዝሓዝኩምዎ ፍልጠት ናብ ግብሪ ብምቕያር ንማሕበረሰብኩም ብቕንዕናን ተኣማንነትን ከተገልገሉ ይግባእ ኢለን ብሓፈሻ 849 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 2931 ተምሃሮ ዝተመረቑ እንትኾኑ ቀዳማይ ዲግሪ 1864 ተመረቕቲ ማስተርስ ዲግሪ 939 45 ዓለም ለኸ ተምሃሮ ሓዊሱ ስፔሻሊቲ 83 ተመረቕቲ ዶክተሬት ዲግሪ PhD 45 ንምረቓ ከም ዝበቁ ሓቢረን ንተመረቕትን ስድራን ድማ ጽቡቕ ተመንየን ፕረዚደንት ዩኒቨርሲቲ መቐለ ዶክተር ፋና ሓጎስ ምክትል ፕረዚደንት ዩኒቨርሲቲ መቐለ ዶክተር ዓብደልቃድር ከድር ንተመረቕቲ ትምህርቲ መናድቕ ክፍልታት መምሃሪ ሰጊሩ ንሰብኣውነት ዘንጸባረቐ ኣእምሮ ዘብርህ ማሕበረሰባዊ ለውጢ ብኣውንታ ዝቕይር መፍትሕ ለውጢ እዩ ስለዚ ድማ ድኽነትን ድንቁርናን ዝስዕር መሳርሒ ዝበሃል ስለዚ ተመረቕቲ ዝዓቕሚ እዚ ኢኹም ሒዝኩምዎ ክትጥቀሙሉ ይግባእ ኢሎም ኣብ ዕለት ምረቓ ብዙሓት ተጋደልቲ ዝነበሩ እውን ተመሪቖም ኣለዎም ብዘይካዚ ተመዛበልቲ ተምሃሮ እውን ምስ ናፍቖት ዓዶም ተመሪቖም ኣለዎም እዚ ኣብቲ ስእሊ ትዕዘብዎ ዘለኹም መንእሰይ ኣብዚ ዕለት ካብ ዩኒቨርሲቲ መቐለ ዝተመረቐ ኮይኑ ተተወሊዱ ዝዓበየሉን ዝተምሃረሉን ዓዱ ተወሪሩ ዝዓበዮን ዘምሃሮን ህዝቢ ሎም እውን ኣብ መዕቆቢ ስደተኛታት ሕማቕ ህይወት ይሕልፍ ከም ዘሎ ብምዝካር እቲ ንእስነቱን መንእሰይ ዕድሚኡን ዘሕልፈሉ ዓዱ ማለት እውን ሕሞራ ከም ዝናፍቆ ዝገልጽ መልእኽቲ ኣብ መዓልቲ ምረቓ ሒዙ ብምምጻእ ዝተጎደ ስምዒቱ ኣብ ኣደባባይ ገሊጹ ኣሎ ምስ ኩሉ ፈተናታት ነዚ ናይ ታሕጓስ ድባብ ዝረኣዩ ርእይቶ ሃብቲ ድማ ከምዚና እንደሊ መንእሰይ ተማሂሩ ተመሪቑ መንእሰይ ሓዳር ገይሩ ወሊዱ ዝብል ጥዑም ዜናታት የብዝሕልና ፈጣሪ ብዓርቢ ካብ መቐለ ዝፍነ ዝነበረ ቪድዮታት ኣመናይ ዝሕዘን ህዝቢ ትግራይ ድሕሪ እዚ ኩሉ ዝሓለፈ መከራ ፀገም ገናን ከይዕረፈ ብግፋዶም ድላዋት ኩናት ዶ ዝብል ዘረባታት ዓዱ ገዲፉ ክስደድ ኣዴታት ክነምዓ ክትርን ከለኻ ይሕመም እዮም ትማሊ ጽቡቕ ኣይተሰምዐናን ሎሚ ቀዳም ግን ካብ ደስ ዝበለኒ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ናይ ዝፈልጦ መናእስያት ርኢ ቶሚ TDF ሎሚ ምስ ከምኡ ተምሃሮ ከም ዝተመረቐም ስእሊ ዘርጊሕሎም ዲጄ ኣሹ ትግትግ ድማ ምስ ነፍሰ ጡር በዓልቲ ቤቱ ስእሊ ዘርጊሑ ጓሓጎሰኩም ክንብሎም ይደሊ እንታይ ክብል ደሊ ኣለኹ ተረዲኡኩም ይኸውን ሰላም እንተሎ ኩሉ ሰናየሎም ዘለው ፀገማት ብኩናት ዘይኮነስ ብልዝብ ብምርዳእ ክፍትሕ ተጀሚሮም መዓልታዊ ንሰምዖ ዜና ከም ዝሕዝ ዝርግሖ ጥዑም ዜና እዩ ክኸውን ስለዚ ኣቱም መራሕቲ ሓደራኹም ስለ ኣዴታት ስለዞም መናእስያት ስለ ኩሉ ውፁእ ህዝቢ ሰላም ግበሩ ሰላም ፍጠሩ ግፋ ኾነ ኩናት መፍትሒ ይኾነን ሰላም ፍጠሩ ሰላም በቃ ሰላም ዝብል ናይ ታሕጓስ መልእኽቲ ኣመሓላሊፎም ኣለዎም ንሕና እውን ተመረቕቲ መቐለ ዩኒቨርሲቲ እንኳዕ ደስ በለኩም እንኳዕ ፈጸመኩም ትግራይ ካብ ዘመነ ምሕንጋጥ ክላሽን ሓዞበሎን ወፅያ ናብ ምሕንጋጥ ላፕቶፕን መጽሓፍትን ይብቃዕያ ንብል ኣብ መወዳእታ ኣብ ትግራይ ዘጋጠመ ግፋን ተጋሩ ጥራሕ ዘይኮነስ እንኮላይ ኤርትራውያን ኣካታዓ ኮይኖም ስነ ጥበባዊ ዘበን ዓለም ሰገድ ግፋ ጠጠው ይበል ድምፂ ህዝቢ ይሰማዕ ክብል እንከሎ ኣይቲ ኣማኑኤል ኣስፋ ብወገኑ ብዘይንብር ኩነታት ኢና ንኸይድ ዘለና ክብል ተዛሪብሎም ምስ ግደፍ ኣብ ስልታዊ ዝምድና ይርከብ ዝብል ክሲ ብዝቐርበሉ ውድብ ሕወሓት ኣብ ትምራሕ ትግራይ ልክዕ ከምቲ ኣብ ልዕሊ መንእስያት ኤርትራ ዝወረደ መጠነ ሰፊሕ ናይ ግዱድ ዕስክርና መደባት ብሰፊሑ የካይድ ከም ዘሎ ዝንገረሎም እዚ ካብ ህዝቢ ትግራይ ከቢድ ተቃውሞ ገጢሞ ዘሎ ናይ ግፋ መደባት ኣብ ዓበይቲ ከተማታት ታክልን ከይተረፈ ብሰፊሑ ዝራ ኣብ ልዕሊ ብርክት ዝበሉ መንእስያት ትግራይ እውን ራዕዲ ዝፈጠረን ኮይኖም ብዓርቢ ኣብ ከተማ መቐለ ዝተራእየ ፍጻመ እውን ነዚ ኩነታት ኣጉሊሁ ዘረጋግጾም ኣብ ክልል ትግራይ ዝካየድ ዘሎ ግዱድ ግፋ መንእሰያት ከም ዝቐጸለ ዝሕብሩ ጸብጻባት ይወጹ ኣለዉ ሓደ ካብዚኦም ብዓርቢ ኣብ ከተማ መቐለ ክፍለ ከተማ ሰሜን ኣብ ዝተባሃለ ከባቢ ኣብ ዝርከብ ቤት ትምህርቲ ዝተፈጸመ ምዃኑ ይንገር ነዘር ምስሊ ኣብ ደገ ኣፍ እቲ ቤት ትምህርቲ ደው ዝበለት ጻዕዳን ሓምለዋይን ሕብሪ ዘለዎ ኣውቶቡስ ከምኡውን ብረት ዝዓጠቑ ውልቀ ሰባትን ናብታ መኪና ዝኣትውን ዝወጹ ሰባትን የርኢ ኣብ ዙርያታ ኣውቶቡስ ዝነበሩ ሰባት ድማ ክበኽዩን ክእውዩን ይስምዑ ክልተ መስኻኽር ዓይኒ ብስልክ ዝሃቡና ርእቶ ነዚ يمثل نجوه عسكر تفرقاي حنت إذا خيدا مولو لم زالت يا جباس مولو خيدا عم بستعب بزخيجنا نايان وين مستهله جوينا جل مليئة يا جل مملأ مليئة خلينا جل حد شو منت عسكر تسقع شو منت دلوا زخونو قاعد أفتر بعتم فرقنا كارل خال أي متيا وخيدا
باش تغتلا بس أويات خفيتو بإني ورور لانير توم وشت النوري وقعوا رامز حريد ومي حريد الورد قال عنير الأخو سو إيدو تتغليلو تحكيمو تقال لا هي بدليتها هي هدي اللي خدلهم يلو لا فتمرتي تملي شغير حلف قدات كوميونيكيشن دكتور ابراهام حقوس لومين بي بي سي ابصحابو قال منغستي نتغطيمنا لو زبلو حدغا بهراو هلونا املكيتو زورده مدب مسلاف منسيات كم زلو بمغلاص اتخستت يصارم هلاو تزاريبلو أزلهم مع أنت بزرزر تكونات جمجملو كونات له مودعات وصيت نايت السراين نايت جمجم المسارات تجارو زتبص مدام دم تاز بالله سيقاون مالتي از خمزيلم كله كابتا كتما كابزرك بيت كريستيان قدوس جبريل استات 10 تمهارو كم زتغففو من محدارتا بيت كريستيان بي بي سي غليصيو ازي غصوم استشفنو عطقات كم استفصمه ايوم زطقسو ازون اكالت مصراي مخانو دكتور ابراهام حبيرولم أبتخلل أكاتعي أواج قدود وتادراو أقلقلوت أب قبريكو التئزاز تمحلالفو قوينو علم لخاو تتقبقتي سبقو مسلات اتأواج مزمازن عسكافني بموبال كسر قوي أميم نقزيو من محدار اتخلل آليو سلطان زتقوطات صرحوحات بعد من قومنان بقوع زخونة كله تقراواي كختتالو وإزبل أبا كتما مغالة بحيل استقففو مناسيات ناب مسلطن ما خلام مبزح زنبارت أوتوبس كابز بتخبابي نايدر بأمن تعاما كم زبتحا زرقاقات تحابريتام مناسيات تقراين نتقوج الهقدف مناسيات إيرتران مزنات استطعموا لسلتي أبا تقراي كقبلوه سر زي مخالهم بركت بزول غطرنا بالديسابا يقعزو مهلاوميو نافت زقلتهم بيت صحفة سلام زتان تخلل أبا تقراي استمل من مناسين سراويتي سلطن كم زلكوان تامنم تمسرح من الملاقنا بمنقس تخلل كم زفتزن بمقلاتو تقراي مولو بمولو أبزلو أقوج الهقدف ودي عام هلاون يخصوهم بوع البريتوريان استطعيشن بجنرال تاردس وردا نزم الرحن جزاو محدار بمنزاق سلطان زحزن كدم خوينات تقراي بستخايد بينا ومرجعات مريجو زنبران كلها منقستي نتقدد وتدراو قفاي كايد كم زلو زي خصاص كوينو حزب تقراي كم زعينة قدود نايكتت أواج سامع زي فلت حزب مسمخان حوحات زي كم قد الهقدف كبيت طعامه يقط مهلاو نتحبريتا زردام كباباوي محداراتنا أبيات تحفات تقراي نتزكاي زلو وفر قفا كم زنة تقوز قالت خوينو انتو خنقن زوم عبالتاتن وتدراو قفان كالن كوينات كي يسعبو حزباو شعالت فتير مهلاو يزأمن بزي كامغلا أبكم عدوا شران زام سلاكت ماتاتو نز سفيحنا يقفا مدبات يكاير مهلاو زقالت تحبريتا بفلنا أبكباو نداور كزركاون ورق بمقراي زنابرون مناسيات قداي قدود ناي اسكرنا مدبات بمخان يوسد مهلاو ميزنقار أبز حلفة سمون أبكباب عدوا مريت وقاق مسفلة كم لمود ناب نداور كوفر استبقس مناسيات زريهم بعطقات بوليسن كم استخابن بحيل ناب قدود عسكرنا كم استوسدون استقالت خوينوام اتوم 280 مناسي باستات 25 عطقات 4 بوليسن تقففهم أبا كتم أحسان أبزركب بيت مرتي عد في التوتوسيرهم محدار موني زنقار مس منقص فيدرال بتفاطت زركب ودح واحد تقراي قدود عسكرنا كم زوج مقبار الذكر كوينهم إذن من أسيات إيرترانا وعالم مولو كبتانو زقابر حدقينيا بوليس سقداف من أسيات تقارون كتصاروا كم زي يخولون ناب كتماتات إثيوبيا كبتانو كم زقابرهم يم إيرتران كي ترفو زقاهم زلهم قفا يبلو مقل لك مقل هاي تعشو لك مقل هاي تعشو هاي تعشو هاي تعشو لك مقل هاي تعشو حزب تبعك هاي تعشو هاي تعشو هاي تعشو زيهم لو قامس كاي عشوهم أنا لبي منانا اللي دمنا قعنا لا زائرة هذه رصح قع نسلام كاي رخبنا سقال حجرينا بسدتنا قرن كرتتنا كلاتنا سدرا أسبيات سديدة خجزانا بسدت وتع ولا حانتي لمعات يلي حبتي يلي بتخنتن بتيمتن هاي قمنا لك هيجوا غايت عشو قدم زعشهم ما ياكلوكم زعشنا ياكلنا زعشوا أبوتات أب حقوتاتنا زعشوا أبوتاتنا أكوتاتنا زعشوا أكلوا هزبي لهم تسوي زو أغلنا زم دم زي رأون كاتر دون صدرهم ما يموتكم كبيت سوكم ما يموتلكم تردون نسوم هون كأجريكم نازلكم إذا تقاموا بإيرتران راح زيكون اسكم غازتين ماموية نقاش تامسلو أبجد لتزون حساباتون أبنت بمتقاس كرم يمزحتو زلهم ماموية نقاش أبزم حلالفو ملغتين فقر زي واللي حدا ركواس فراسي وماخل ويك زخون حلنا زيت حوس أكل وفيرو أي وتنكو لزتنقام نسوسيخو أبجد داي بحيل تقفو من أبجد لزات مناسين أي ورحت كم تخلتشون عسرت حموشنا عم تمرت تذكروا لاني لفنتان طلعت لعلنا النار خو مسرعات هادوتا سراوي تغري بمسوات موصلت الناغور لا مسكدام مناسي تقفو معلتات سلطينهم نبا هادوتا يحوسون يرام ابتوان انا زنبر كل احدو اب جنبار رايا جرجر كباب قح تخلي حدا الغانيرام شو عازي جوجن دفع نخيس كامو غانيرام ابتوان حدش تقدلتنا بهادوتاتنا يحوسون يرام ابت غزي وغز نبر طرعنن انصرصرتن دحرو على بريتوريا بزنبر غمغامن تغيفهم حصر سلطنا ناي معلتات وسيدم ناب دفع زاتو بزحت بزي غبو كم استسوو قزرم زين عقد ما حيزم
ዝነበሩ ድፋዕ እናገደፉን ካብ ኣሃድዎም እናተነጸሉን ይጠፍኡ ከም ዝነበሩ ዘመላኽቶም ጥራሕ ኣይኮነን ገለ መራሕቲ ሬጅመንት ይገልጽዎ ከም ዝነበሩ ኣብ ኣሃድዎም ነዊሕ ዝጸንሑ ኣባላት ሒዞምሎም ይጠፍኡ ከም ዝነበሩ እውን ተገምጊሙ ነይሩ ዝብል ዝረኣዮ ምስክርነት ብምሃብ እሞሲ ሕልና ዘይብሉ ኣካል ናብ ገድሊ ጸምቢርካ ዝስዋ ህይወት ዝፈርስ መስርዕ እምበር ካብ ተመኩሮ ዓወት የምጽን መናእሰይ ኣይንጋደልን ወለድ ደቅና ኣይንህብን እንተኢሎም እኳስ ፖለቲካ ትሰርሕ እምበር ብሓይሊ ግፋስ ነሰረቐትን ክሳድ ሓነቕትን እኳ ኣየጽረን ከምቲ ዝተባሃለ መንግስቲ ዘይፈልጦ እንተኾይኑ ሕዚ እውን ደው ክብል ቀጢን ትእዛዝ ኣውርዱ ክብል ይምዒዱ ዘሎ ነዚ ግፋስ ዝደገፉ ኤርትራውያን ደገፍቲ ህግደፍ ድማ ተገፊፍና ይትበሉ ግፉፋት ፍርቂ ኣባል ህዝባዊ ግንባር ዝተገፈዮም ሕዚ ፍርቂ ኮሎኔል ገሊኡ ጀነራል ኮይኑሎ እዮም ዝብል ዘሎ ብፍላይ ግርማይ ድሓኖም ዝተባሃለ ህግደፋዊ ካብ ንእዲ ሕፁነት ዝተገፈት ዘመደላትን እዩ ምስ ኣተወት ብዛዕባ ህግደፍ ተሓሚልና ብቴስታያ ተኣትወካ ሄለን መለስ በዓላ ሱዳን ክትሰግር ዝተተሓዘት ይመስለኒ ድሓን ሱዳን ድሕር ምግዳል ተርክበሉ ተባሂላ እንሆ ምሽ ንሱዳን ኣሜሪካ መንገዲ ማይጌራቶም ግፋ ማለት በለጽ ካብ ዓይኑ ምግፋፍ ማለት ይክብሉ ደጊፉ ዘሎ ካሊእ ብናቅፋፍ ፕረስ ዝፍለጥ ህግደፍ ድማ መስመር ኢንተርኔት ብቁልጡፍ ኣቋርጽዎም ትግራይ ክሳብ መሊ ሓራት ወፅእ ዘጉባዕብ እንተሎ ፀጉዕ ትሕዝዎም ፖለቲካዊ ሕፁ ወይ ካየድ ደፊሩ ካብ አዲስ አበባ ክዘርግ ዝመጽ ድማ ክግረፍ ምዃኑ ክፈለጥ ይግባእ ጽቡቕ ኣለኸ ሞይ ሎሚ ዘይከተተ ብደው ከም ዝሞተ ምዃኑ ክፍለጥ ይግባእ ክብሉ ይደገፉ ይብ ዘሎ ስነጥበባዊ ዘመን ዓለም ሰገደ በአንጻሩ ግፋ ጠጦ ይበል ድምጽ ህዝቢ ይሰማዕ ክብል ጸውያም ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ በኃይል ግፋ በህጹ ደው ይበል መራሕቲ ትግራይ መንእሰይ በኃይል እናገፈፍኩም ግፋ የለን አይተወሉና ሓሶተይ ትናገሩ ዝበለ ዘመን ዓለም ሰገደ ተባሂል ዝካየድ ዘሎ ግፋን ግፍዕን ብጽኑዕ ተቃውሞ ገሊጹ ኣሎ ኣይታማን ለስፋ በወገኑ ብዘይነብር ኩነታቲና ንኸይ ዘለና ክብል ተዛሪቡሎም መቀለለና ብዙ አቋምሲ እንደገና ብዙ ተቃውሞሲ ናት ድምጽ ልካይ ኮንታን ብዙ መጸኒ ገዛው ፍሉጥ ምንጻኸው ማንንም ማለት ነው ነው ገሰ የቴኩም ሲተርጉም ይወልና አኹ ብዙ አጣደኻት ጽፋት ለሙ ሰው ሞተሽፋፊኑ ዘይፈልጠካ ሰው ወስደካ ግን ታዩ ዕላሙ ካመን ይመስል ነው እንደገና እሱ يحزن لازم انا سيت براي على خمس سنوات مسير على حساب هذا على خاصه من كاتمالون استخف لنا ذات فوق يا اخي لازم في الباك ما تزبع نجار من تدا من فتحي معارنه بسلام بحزي يقول كسونو وموت وعد خاص عد خماتي هاي نجار كله يدري ስለዚህ ደጋግሞ ድምጽ السماء ድምጽ መንሰይ ድምጽ አዴታትና እንደገና ንጸላ ወልጣ ከተበከ በጣም ይልሕዝን በጣም በቃ ይሕዝንና አውዚ ስለዝመረ ኢላናሲ ያአዩ ሐሰቲው በለመታትኩም አይተንጎረና خلدن ፕራክቲካል ትዝሞቶቹ ተማመሩ ሲሰብጂ አዝናን አዝናን ለዓለምን هي اللي يخلين نتمنى شيء استعمالنا كرم بقنا حوالا للدقاقيمة كتحمس دقاقيمة اختنا بيعمنا سنزيقين ليش سمعها كالتا اللي يسمع من عقل من العلي بك من الصوت زي الهزم دقنا حماقي صوتها وزحيو صوتها وزحو عسمتها بتعقستي وزحي بحرت محدرة نقالوا كل نقالوا أو خالي عمام لقنا تزبا خالي تمنى سيو خالي يحمم يدعم الناس تسوق الخاصة للمزح له تنلم اللي تدبر أمني وين بدنا تو ما حدا توقاويات نخالي نقال كي يخلون صباح بتعمي سكر بتعمي فرح نعرف إذا بتقرأ كي يخلون وعنو على الغواد وبنجد فاسس نقر فيه تعود سي زهرف عود فيه خلون ازي تاراشني البيهايند بقى انا تحجز تقرصت الله ጉዳይ ታያ ያ በቃ ተሕጊ ዝተቀረጸት الله መበገሰ ነገር ኣብ ዘይንውር ኩነታት ኣለና ብንውር ሕግ ነካይዳን ክንከይደ ይንኽእልን ብንውር መሕሰቢ ነት ኩነታት ክንፈትሖ ይንኽእልን ዘይንውር ኩነታት ኢና ዘለና ነዚ ዘይንውር ኩነታት ከነመሓድረሉ ንኽእል ነዚ ዘይንውር ኩነታት ክንዓልየሉ ንኽእል ሕግ የድየና ያ በቃ ምክንያቱ ዘንጠልጠል ሓደጋ ነህና ሉላውነትና ተወሪሩ ህዝብና ተፈናቂሉ ንሃለቀ ገለምታ ተውዘለሉ ጥራሕ ከይኮነስ ሕዚ ተኸቢብና ኣለና ኣቀማምጣ ሰራዊት ኢትዮጵያ ንዓኻቱም ጠፋኩም ኣይኽእልን
በቃ ትዘሎ እዝታትሲ ፖዚሽን አቀማምጦሲ ትግራይን ሙቃዕ ብዝምቹ ኩነታት ይቅሚጥዎ ዘሎ ባዕልና በመድላው ኩነታት እዚ ካብ ቁጽጽር ወጻእ ኾውን እዚ ተሓሲቦም ወስ ከም ዘይካል ማለት ጾልና ስለዘወልናዮ ይኮነን ሓደ ስርዓት ሓደ ህዝብ ከጥፋ ይኽእልን ጉዳት ከብጽሐሉ ይኽእል ጆኖሳይድ ክፍጽመሉ ይኽእል ከምቲ ዝገበሮ ግን ከጥፋው ይኽእልን ህዝብ ትግራይ ጸሪጉስ በቱ ዝደለዮ ከምበርክኾ ይኽእልን ትግራይስ ዲሞግራፊካል ጂኦግራፊ ከምዚ ገብራ እየ ዝበላስ ገብራ ይኽእልን እኮ ግን ኩሉ ነገር አቨርተን ምግባር ንባዕልና እውን ንምክልኻል ተኾይኑ እውን ንባዕልና ባል ዘኽእለና ምድላው ንግባር ሕጊ ነውፅእ ስለዚ ኣብ ዘይንውር ኩነታት ኮይንካ ህልውናኻን ድሕንነትካን ልኡላውነትካን መሰል ዓርሲ ውሳነኻ ንምርግጋፅ እዚኣ ትኸውን ዘላ ዝሓግዝ እያ ሓር ብዙሕ ሰብ ክሰምዖ ተለኹም ኣብ ዝተፈላለዩ ሚድያታት ነዚ ሕጊ ረኺቦም ዝዛረቡ ሰባት እንታይ ትኸውን ኣብ ንውር ኩነታት ኮይኖም በቲ ንውር መርአይታት ኣብ ለወስኩል ተማሂርና ሒዝናዮም ዝወፃና መርአይታት ኣለውና ንዓቶም ሒዞም ነቶም ፕሮቪዥንስ ነቶም ኡ ዘለዎ ዓንቀጻት ይትንትንዎ ሓንቲ መርአይት ኣይትለዓል ሕጊ ደንድሕሪ ተመሊሱ ይሰርሕ እዩ ኣብ ሕጊ ናን ሪትሮአክቲቪቲ ኦፍ ክሪሚናል ፕሮቪዥንስ ክሪሚናል ለው ዝበሃል ኣሎ ሕጊ ገበነስ ንድሕሪ ተመሊሶ ይሰርሕን ዝበሃል ኣሎ ካሊእ ሓደ ክልልሲ ኣብ ሓደ ኣብ ፌደራል ኣብ መንግስቲ ኢትዮጵያ ፌደራላዊ ናይ ስርዓት ናይ ኢትዮጵያ ናይ ፌደራሊዝም ስርዓት ኣወቃቅራን ክፍፍል ስልጣንሲ ክልልስ ናይ ሕጊ ገበነ የውፅእ ዝበሃል ኣሎ እዚኦም ኣብ ለውስኩል ተማሃርና ሕገ መንግስቲ እውን ግዛዕውን ዘለዉ ጉዳያት እዮም እዚኦም ሒዙ ይመጽእ ማለት እዩ ሓደ ሰብ ስለዚ እንታይ ዝሓስብ ሕገ መንግስቲ ኢትዮጵያ ይሰርሐሎ እዩ ህያው እዩ ህዝቢ ከድሕን ይኽእል እዩ ንህዝቢ ትግራይስ የድሕነሎ እዩ ጋራንቲ እዩ ኢሉ ይሓስብ ካብዚ መበገሲ ናይ ንውር ኩነታት ሓሲቡ ንህዙ ይርኦ ንድሕሪ ተመሊሶ ይሰርሕን ኢሉ ዝሓስብ ዘሎ እንታይ እዩ ኩሉ ነገርሲ በብምዕራፉ ልዕልነት ሕጊ እናተረጋገፀሉ መፅኡ እዩ እሞ ሕዚ ዘጋጠመት ፀገም ጥራሕ ኢኻ ትፈትሕ ካብ ዝብል መርኣይ ዝብጋስ እምበር ካብ 2013 ብንኡስ ማለት እዩ ካብ 2013 ነትሒዙስ ኮንሲስተንትሊ ብዘይ ምቁራፅሲ ኣብ ዞባ ምዕራብ ትግራይሲ ገበን ይፍፀመሎ እዩ ካብ ዝብለ ይብገስን ሕደጎ ይብለኒ ማለት እዩ ሕደጎ ይብለካ ተርፍ ማለት ስለዚ እዚ ኣዋጅ እዚ ብጣዕሚ ብዙሕ ነገር ክስከም ከድሕን ዝተሓሰበ እዩ ክተድሕን ተኮይንካ ከዓ ኣብዚ እዋን እዚ ዘሎ ኩነታት ክተመሓድሮ ተኮይንካ ከዓ ነዚ ኩነታት እዚ ዝምጥን ስትራክቸር ኣወዳድባታት የድልየካ ንኣብነት ኣብቲ ኣዋጅ ክትረኽብዎ ኢኹም ሴንትራል ኮማንድ ይሓስብ ናይ መኸተ ውዳበታት ይሓስብ ናሽናል ሰርቪስ ዝመስል ነገር ይሓስብ ኢሉ ቀጻልነት ዘለዎ ከምዚ ዳርጋ 80 ዓደታት ናሽናል ሰርቪስ ሕጊ ኣለወና ኣብ ዓለም ከም ትፈልጥዎ በቃ ዳርጋ ንውሩ ማለት ኮዩ ኣብ ኣውሮፓ ኣብ ኤዥያ ኣብ ኣፍሪካ ኣብ ደቡብ ኣሜሪካ ናይ ሰሜን ኣሜሪካ ጥራሕ ዘይፈልጥ ኣነ ናይ ካናዳ ገለታት ብዙሕ እንዳይ ክምላስ ሊትሬቸር ክነንብብ ንኽእል ኢና ኣብዞም መህጉራት እዚኣቶም ግን ብሄራዊ ግቡእ ዝበሃል ሕጊ ኣሎ በቃ ይትረፈ ከምዚ ኩነታት ኮይንካ ኣብ ድሓን ኩነታት ኮይንካ እውን ስሩዕ ሕጊ ወፂሉ ናሽናል ሰርቪስ ኣሎ ደረጅኡ ይፈላለዩ ትካላት ክሃንፅ ገበናት ኣለዉ ትግራይሲ ንበይናስ ገበን ተፈፂምዋ ከብል ዝኽልክለካ በቲ ንውር ሕጊ ንኣብነት ስለላ ክትወስዱ ትኽእሉ ኢኹም ስለላ ሃገር እዩ ዝስለል መንግስቲ ኢትዮጵያ እዩ ዝስለል እምበር ሓደ ክልል ተሰሊሉ ይበሃል ኣብቲ ሕገ መንግስቲ ከም ትፈልጥዎ ዘራይቱ ሙቭመንት ዝበሃል ናይ ምንቅስቃስ መሰል ዝበሃል ኣሎ ንኢትዮጵያውያን ካብ ጫፍ ናብ ጫፍ ክንቀሳቀሱ ሕዚ እቲ ግፍዒ ዝፍፅመልካ ዘሎ በደል ዝፍፅመልካ ጆኖሳይድ ዝፍፅመልካ ጥቃዓት ዝፍፅመልካ ከጥፍእካ ዝደል ዘሎ ባዕልት ማእኸላይ መንግስቲ እዩ ሰብ ተልኢኹልካ ሓደ ኢትዮጵያ ናብ ትግራይ ተልኢኹዎስ በቲ ንውር ሕጊ ሰላል ክትብሎ ይትኽእልን ክስልል እዩ ግን መፅኡ ትግራይ ከጥፍዓ በቲ ንውር ሕጊ ክትዳንዮ ይትኽእልን ሕዚ ነዚ ዝምልከት ዋፀላኢ ኮይኑ እናሃለየ መንግስቲ እዚ ንዕኡ ዝምልከት ሕጊ ውፂኻ እሞ ከም ዝበለ ምንቅስቃስ ምግባር ድማ ናይ ፀላእነት ናይ ስለላ እዩ ዝብል ሕጊ እንድሕሪ ዘይወፂኻ ኣብ ትግራይ እቲ ገበን ሕጊ ዶ ክተውፅእ ትኽእል እያ ትግራይ ዝብለና ዘሎ ማለት እዩ እሞ ከምንታይ ዳ ክንገብር በቃ እቲ ምህላውሲ ልዕሊ ሕግታት ምዃኑ ምህላውሲ ልዕሊ ሕገ መንግስቲ ምዃኑ ይርስዖ ትሰብ ማለት እዩ ሕገ መንግስቲ ሕግሲ ሓደ ህዝቢ ክህሉ ከም መኽኣሊ ኢንኤብሊንግ ዝበሃል ነገር ከም ዝኾነ ይርሳዕ ማለት